ٽي ڏينهن اڳ ۾ اسان پڙهيوسي جملو ڇا آهي؟ جملو ڇا آهي؟ جملو ڇا آهي؟ ٻن يا ٻن کان وڌيڪ وڌيڪ لفظ ملي ڪري جملو ٺاهين ٿا. ٿا. اسلم ڪرڪيٽ کيڏي ٿو. هڪ لفظ، ٻه لفظ، ٽي لفظ، هڪ يا ٻن يا ٻن کان وڌيڪ لفظ ملي ڪري هڪڙو جملو ٺاهيندا آهن ۽ جملي ۾ وري جملي جا گهڻا ڀاڱا ٿيندا آهن، هڪ ڀاڱو، ٻه ڀاڱا. جملي جا گهڻا ڀاڱا ٿيندا آهن. جملي جا گهڻا ڀاڱا ٿيندا آهن. جيئن ته پڙهي آياسين جملو ڇا آهي؟ ٻن يا ٻن کان وڌيڪ لفظ ملي ڪري هڪڙو جملو ٺاهين ٿا. اسلم ڪرڪيٽ کيڏي ٿو. هن ۾ هاڻي اها خبر ناهي ته جملي جا گهڻا ڀاڱا آهن. جملي جا ٻه ڀاڱا ٿيندا آهن. جملي جا جا ٻه ڀاڱا ٿين ٿا. اهي ڪهڙا ڪهڙا آهن؟ جملي جا ٻه ڀاڱا ٿيندا آهن، هڪڙو مبتدا ٻيو خبر. خبر. هاڻي اسان انهن مان ڊسڪس ڪنداسين مبتدا کي. مبتدا ڇا آهي؟ مبتدا اهو جملي جو حصو، ڀاڱو، جملي جو ڀاڱو، ڀاڱو جنهن جي باري ۾ جي باري ۾ ڳالهه ڪيل هجي. مبتدا اهو جملي جو ڀاڱو جنهن باري جنهن جي باري ۾ ڳالهه ڪيل هجي ان کي مبتدا چئبو آهي. ٻيو خبر. جملي جو اهو ڀاڱو ڀاڱو جنهن ۾ خبر پوي ۾ خبر پوي خبر پوي ته ڪهڙي ڳالهه ڪيل آهي. مبتدا معنيٰ ڪنهن جي باري ۾ ڳالهه ڪيل آهي ۽ خبر ته ڪهڙي ڳالهه ڪيل آهي. مبتدا جملي جو اهو ڀاڱو جنهن باري ۾ ڳالهه ڪيل هجي. خبر جملي جو اهو ڀاڱو جنهن ۾ خبر پوي ته ڪهڙي ڳالهه ڪيل آهي. مثال آهي، محمد عبدالله راند ڪري ٿو. محمد عبدالله جي ڳالهه ڪيل آهي. محمد عبدالله جي ڳالهه ٿيل آهي معنيٰ اهو مبتدا ٿيو. مبتدا راند ڪري ٿو. راند ڪرڻ جي خبر پوي ٿي ته ڪهڙي ڳالهه ڪيل آهي اها ٿي وئي خبر. خبر. محمد عبدالله مبتدا راند ڪري ٿو خبر. جنهن جي باري ۾ ڳالهه ڪيل هجي انهي کي مبتدا، جيڪا ڳالهه ڪيل آهي انهي کي خبر چئبو. جيئن راند ڪرڻ جي ڳالهه ڪيل آهي اها خبر ٿي وئي. محمد عبدالله جي باري ۾ محمد عبدالله راند ڪري ٿو معنيٰ ڪم ڪرڻ وارو محمد عبدالله آهي انهي کي مبتدا چئبو. Thank you for watching.